السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ما گپ جنیں ورنا سالیں گشندہ خلیل کیپی ءِ پنچ گانایانی سرا کہ آئی ءِ آنی ویوز بزاں ملیون ءَ چہ گیشتراں۔ گلیں چاروکاں، انچو گوشن کہ کیپی خلیل ءِ تعلق چہ لیاری ءَ ایں و آ شروعات ءَ یک سکیں گریبیں مردمے بوتا و آئی ءَ انچو گوشن کہ آئی ءَ گٹار ءِ گرگ ءَ ہم پیسہ نہ بوتا، گڑا آئی ءَ را معلوم بوتا کہ صدر ءَ یک دکانے استیں، اودا استیں سیکنڈ ہینڈ بزاں چلتگیں گٹار ملی، آئی ءَ شروعات ءَ ہمودا وتی شروعات ءِ گٹار ہمودا گتا و موسیقی وتی شروع کتا۔ آستہ آستہ آئی ءَ وتی محنت جاری کتا، گڑا آستہ آستہ وتی لوگ تہا اسٹوڈیو بنائینتا، گڑا انچو آستہ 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 گڑا استیں کوک اسٹوڈیو والایانی دیما اتکا۔ آئی ءَ وتی یوٹیوب چینل کشتا اور یوٹیوب چینل ءَ چہ کوک اسٹوڈیو والایاں دیستا کہ اشی توکا واقعی یک ہنرے، یک ٹیلنٹے، یک آوازے استیں، گڑا آیاں کوک اسٹوڈیو ءَ خلیل کیپی ءَ را دعوت داتا و خلیل کیپی ءَ شما گندے کہ ہمے گانا جتا کہ کناں یاری۔ اے گانا ءَ انچو مارکیٹ کتا، مرچی کیپی خلیل پاکستان ءِ تہا یک نامی سنگرے زانگ بیت۔ گلیں چاروکاں، کیپی خلیل یک بلوچ سنگرے، آئی ءِ خوبی ہمشیں کہ آئی ءَ انچو شہرت زاں کامیابی رستا، آئی ءَ اردو گانا گوشتا، بلے وتی بلوچی زبان ہم آئی ءَ یل نہ داتا۔ ما اے پنچیں سوتانی سرا گپ کنیں، پلیں چاروکاں، اے پنچیں سوتانی توکا سئے بلوچی سوتاں کہ آ سپر ہٹ بوتگاں، آیانی ویوز ملیون ءَ چہ گوستگاں۔ اور بیا رویں وتی ویڈیو نیمگا۔ ویڈیو روگا چہ پیسر مدامی وڑا شمارا ہمے یکیں ریکویسٹ کناں کہ یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شما ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی، ما ہمے وڑیں ویڈیو شما واسطہ جوڑ کنیں۔ گلیں چاروکاں، پنچمی نمبر ءِ سرا ایں دلبر دلا بدے۔ گلیں چاروکاں، اے گانا ءَ گتگ بزاں 10 لکھ گوشداروک، 10 لکھ مردماں اے گانا گوش داشتا اور 19,000 مردماں اے گانا ءَ لائک کتا۔ گلیں چاروکاں، چارمی نمبر سرا ایں اے گانا ایں کہ اے ہم بلوچی گانا ایں، پر کن دئے گلاسا وراں من شرابا، وراں من شرابا بے حسابا۔ مردماں اے گانا گوش داشتا و 18,000 مردماں اے گانا ءَ را لائک کتگ۔ پلیں چاروکاں، سیمی نمبر سرا یک گانا اے، آ میش اپ گانا اے، اردو میش اپ گانا اے، آئی ءَ گتگ 14 لکھ ویوز، بزاں 14 لکھ مردماں اے گانا ءَ را گوش داشتا اور 44,000 مردماں لائک کتگ۔ پلیں چاروکاں، دومی نمبر سرا یک سپر ہٹ بلوچی گانا اے، اے گانا کامران دادا ہم گوشتا، بلے اے گانا کیپی خلیل ءَ وتی یک اندازی ءَ گوشتا، اے گانا ءَ دھوم مچائینتا۔ اے گانا ایشیں کہ بیا کہ بچکی ابدالیں، ترا دیر شتے تو 3 سالیں، بیا کہ بچکی ابدالیں۔ اے گانا ءَ گتگ 26 لکھ ویوز، بزاں 26 لکھ ویو مردماں اے گانا گوش داشتا اور 37,000 مردماں اے گانا ءَ را لائک کتا۔ گلیں چاروکاں، یکمی نمبر گانا ءِ سرا ما وھدے بریں، گڑا شمارا ہمے ریکویسٹ کناں یک لائکی کنگا بے حال مبیں۔ پلیں چاروکاں، یکمی نمبر ءِ سرا ایں اردو گانا ءِ کہانی سنو۔ اے گانا ءَ گتگ گلیں چاروکاں 6 کروڑ و 90 لکھ، بزاں 6 کروڑ و 90 لکھ مردماں اے گانا گوش داشتا اور 14 لکھ مردماں اے گانا ءَ لائک کتگ۔ پلیں چاروکاں، ہمیش ات خلیل کیپی ءِ پنچ گانا۔ امید کناں شمارا مئے ویڈیو دوست بوت۔ اگر دوست بوت، لائک کنگا بے حال مبیں، شیئر بکنیں، مئے چینل ءَ سبسکرائب بکنیں۔ ما ہمے وڑیں ویڈیو شما واسطہ دیمترا اڈ کنیں اور شما دیما کاریں۔ پلیں چاروکاں، گھنٹی بٹن جنگا بے حال مبیں، پرچا کہ مئے ویڈیوانی نوٹیفیکیشن شمارا ٹیم سرا ملاں۔ امید کناں شمارا ویڈیو دوست بو۔ ہر کجائیں وش و وش دل باتیں۔ اللہ ءِ میاریں۔